تو میرے ابھی تک برتن بھی پڑے ہوئے ہیں، یہ میں نے دھونے ہیں برتن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے، تقریباً 7:30 بج رہے ہیں۔ تو بچے بھی ماشاءاللہ سکول چلے گئے ہیں۔ ماں نور فاطمہ کو رات کو پتہ نہیں ٹھنڈ کی وجہ سے، رات کو ہمارے علاقے میں بارشیں ہو رہی ہیں نا ادھر ادھر، تو رات کو ٹھنڈ ہوتی ہے بہت زیادہ۔ تو پتہ نہیں، ماں نور فاطمہ کو رات کو بہت تیز بخار تھا، تو صبح جیسے ہی اٹھی اس نے ضد کیا کہ آج میں نے سکول نہیں جانا۔ تو میں نے کہا نہیں، ایسا بالکل نہیں ہے، میں آپ کو دوائی پڑی ہوئی ہے بخار کی، وہ میں نے اس کو پلا کر اور تیار کر کر اب وہ ہے ماشاءاللہ سب بچے جو ہیں سکول چلے گئے ہیں۔ تو میں بھی تھوڑا گھر کا کام ہے، تمہیں پتہ ہے گھر کا کام تو آج کل ختم ہی نہیں ہوتا، کبھی یہ کرو وہ کرو، یہ کرو وہ کرو، پورا دن ایسے گزر جاتا ہے۔ تو ابھی جو میں بسترے میں نے اندر رکھ دیے ہیں، کپڑے کھڑے ہوئے ہیں، کل میں نے مشین لگائی تھی، کپڑے تھوڑا گیلے ہو گئے ہیں کیونکہ گھم کی وجہ سے تھوڑا تھوڑا گیلے ہیں، وہ تھوڑی ان کو دھوپ لگ جائے پھر ان کو جو ہے اٹھا کر اندر رکھ دوں گی۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ کل دی طرح اڄ وت میکوں سبزی گھنݨ واسطے ونڄݨا پوندے تے میں ویندی پئی آں سبزی گھنݨ۔ ٻال اوہے ہن جیڑھے لڳے ویندن سکول تے فیضو دا کو آپ کو پتہ ہے، فیضو دی طبیعت صحیح کائنی، فیضو اپݨے وݙے گھر ہے۔ تے میں ہݨ روزانہ دی ڈیوٹی لڳ ڳئی ہے، میکوں سبزی گھنݨ ونڄݨ واسطے آپ ونڄݨا پوندے۔ تے ایݙو ہمسائے ساݙے جیڑھا نا تل ڳہیندے پئن، انہیں دی اڄ ٻاہر تلیں دی ڳہیندی پئی ہے، تے میں آکھیا چاچو ساکوں وی ساݙا حصہ وی کڈھائے۔ تے او ساݙا وی حصہ کڈھیندن، پتہ نہیں نہیں کڈھیندے۔ آکھ تاں ݙتے سی اساں بھئی ساݙا حصہ وی کڈھائے، تلیں دی، تل ڳہیندے پئن۔ تے میں ونڄاں پہلے گھن آواں سبزی، پچھے بعد دیاں ڳالھیں بعد وچ۔ تے جڑے رہو۔ میں گھدن وتاؤں، آلو تے وتاؤں۔ چلو، ٻالیں دی تھی ونڄے، لیکن کل وی ٻال ماشاءاللہ ٻہوں خوش تھئن۔ روٹی رڄ کے کھادی نے، آکھے نے شکر ہے اڄ امی بھاڄی پکائی ہے تے اڄ ساکوں روٹی مزہ ݙیندی پئی ہے۔ تے اے ݙیندے پئے وے نیبو، کیونکہ کل میں او جیڑھیاں گھدیاں ہن، مٹھڑیاں گھدیاں ہن، میں او وی فیضو کوں ݙیوا پٹھیاں ہن، ہݨ نیبو گھن آئی آں۔ اے نیبو ہن کئی 20 روپے دے گھدن میں نیبو۔ ٻئے وچ ودن تھئے تے میں کہ چلو شکنجی پیسی، کیونکہ نمکیات دی کمی زیادہ تھی ڳئی ہے فیضو کوں، تے میں اوکوں آکھیا یا مٹھڑیاں کھادیاں کر، زیادہ طور پیتیاں کر تاں شکنجی پیتی کر زیادہ طور۔ اوہ ڈاکٹر ہی ݙسیندے کھڑن بھئی شکنجی پیتی کر نیبو والی، مٹھڑیاں وی کھادیاں کر، بخار ہے جیڑھا اندروں نکل ونڄے۔ کھڑ میں کنڈی لینی آں۔ ٻال ویندے پئن پڑھݨ ٹیوشن۔ چلو ونڄو۔ ماشاءاللہ اب عصر کا ٹائم ہو رہا ہے تو میں بھی نماز پڑھ لوں، وضو کر کے نماز پڑھ لوں۔ تو بچے بھی ماشاءاللہ چلے گئے تھے ٹیوشن۔ رات کو سردی ہوتی ہے اور دن کو گرمی ہوتی ہے۔ تو امید کرتی ہوں آپ کو ہماری ویڈیو پسند آئی ہوگی، لائک ضرور کرنا۔ اب آپ سے لیتے ہیں اجازت، اللہ حافظ۔ اگلی ویڈیو میں آپ کو دوبارہ ملیں گے۔ اور جہاں بھی میرے سبسکرائبر ہوں، اللہ پاک سب کو اپنی حفظ و ایمان میں رکھے، آمین ثم آمین۔ تو ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، اللہ حافظ۔